अपने आउट एक ही तरह थे, एक ओवर हो चुका है, एक आउट है। खारी साहब ने जिसको आउट किया है वो आउट है, और जो आउटसाइडर जिनका ताल्लुक धोनी से था बहुत तेज रफ्तारी से गेंद करवा रहा था, विकेट को बहुत तेज पहुंचाया था पहली गेंद पर। मेहरबानी खेल को इशारा करो, बजली बजली अबरा को मैं मेंटला ना शिजरो आवा आवा जर रशा यो मेंटला سجاد خان میچ دے دا دغه دے دا د شنګ او د مارتون دی جی سجاد احمد خان وعلیکم سلام څنګه جوړی خی میچ دے د شنګ او د مارتون دی روا آؤٹسائیڈر لگ مسالہ واغی نا منګه زکا فیصله کیدا واغی کی آؤٹسائیڈ چا بار شو نه رسو مسالہ حل شو میچ دوباره بیا شروع شو شیڈول بس جو الگ 22 تاریخ ابر ہو ایشو شیر ہے اور ان شاء اللہ باب لبرور جوڑی گی روا سکور بستا تو مالک سجاد خان صدیق احمد فیصلہ دا شو چې هغه کس چې هغه مونږ بار کینو او هغه فی الحال لس کلاړان چې دغه گیم کوي نه هغه وړ بیټسمن کنا هغه بځې منه بل کلاړی را غیر اشتیا فیلډینګ لا هغه کلاړی کیناس شهر اس وخت کرس پر موجود ہے بہت اچھی انداز سے گیند کو سٹرائٹ ڈرائیو کیا ہے وہاں پر اگے کوئی فیلڈر تعینات نہیں ہے سجاد خان بیٹنگ چې دی هغه دا شنگ دی جی
سجاد احمد گریٹ بارنگ وہ بالکل خبر دوسرا ہوا تیاری ہے چھ چھ اوور پر مشتمل ہے یہ میچ کبیر احمد بالکل آؤ سبا ان شاء اللہ سسو میچ تھے اور اس ٹائم دے تپوس کو مہا اب جو مسئلہ تھا وہ حل ہو گیا ہے محبوب عالم محمود عالم شیراز کلب بٹاگرام ورسز مارتونگ 11 سٹار سبا 4 بجے کے خیر انشاءاللہ کبیرہ پہلے میچ کا کیا ہوا یہ تو پہلے میچ ہے بھائی جان ابھی شروع ہوا ہے خان زبے خان سبا میچ رہے 11 سٹار اور دو بٹاگرام دے کے خیری مارتونگ اور بٹاگرام میچ ہے سبا کے خیری وسیم سجاد دا شنگ تو اوٹ شیری شنگ دا چلو رو اوٹ شروع جہاں تک نہیں دیکھا کہ کیر فیلڈر فیڈ ہوا ہے یا نہیں سیدھا اپنا کریز چھوڑا اور رن آؤٹ ہے تیسرا وکٹ کا نقصان اٹھانا پڑا درے اوٹ رو رہا ساری علی سجاد احمد خان کوہاٹ ایم سی سی میچ کا لڑے حالانکہ سجاد احمد پس فیکچر ورکو کے خیر ٹولا پتہ بتا سو رہے گی الطالی سٹریمان دی منگتا دسی نہیں یاد تھا چار پوری داغو کے خیر میچ نشتی چار اگست پوری ان شاء اللہ راغین آباد بے داغو میچ خا کے سی سی کوہاٹ محمود عالم او بالکل اس کا فیصلہ ہو گیا ہے اور وہ میچ سے باہر ہو گیا ہے ابھی وسیم سجاد سوک سوک پونے شروع رہا ایشان ٹائیگر والا نے میچ تھے شباب او بالکل ایشان ٹائیگر والا نے میچ 2 بجے بٹاگرام سرا خان زبی خان کاکاخیل بالکل زبرگل خود سے پختو اچھا اردو کو بس خدے الگ کرا گراؤنڈ پہ آباد دے چاہو خود ہی خوب ہوئی ہے بس مزہ منگلا رکھے یار اللہ دی کامیاب کو مننا صدیق احمد سوال کہ چکا ہے کوشچن پشاور میچ لانی سے فی الحال الگ آج کا ہو تل لیے بیچے ان شاء اللہ بتا سربراہ ابھی تک ہوگا اوری خان بٹاگرام ٹیم پکشتے خاص ابائی میں چنے ضرور دعا خان زبے خان زما ہستا حکم میٹری کے بالکل سجاد احمد خان صدیق احمد اور اگر والوں کو بنیر نراغلے ہو اگر من لگا مسئلہ ہو بس حال شیر خان اگر ناستے شبیر احمد میچ دے چا دے رمیز سر میچ دے آر شنگ آو دو ما دقا دے دو مارتونگ دے جی چا بیٹنگ دے ستارا شنگ بیٹنگ دے رورا چھوٹ
وړلی هغه وړه هغه څلور وړه کنه بابر عزیز او رورا اولنې بیٹنگ دی ښا ان شاء الله سکور به چو شتا ته وو شنو ابي جليل کې نام سه جو دلو کې بیت کو خوب جاتا ہے دیکھتے ہیں کو اور سنتی کانو کو شبیر کا سلا پہنچے ان شاء اللہ ضیا خان جواب اتا تو میرا ویگی خان ایک بہت ہی اہم میچ دو ہم اللہ کی مگنا دین مشارت ہو الگ زبی خان پکا تل رو ابیا بہت ہوئے ما صدیق احمد چوک چوک بیٹنگ دا ولڑ لی چوک چوک بیٹنگ دا ولڑ لی نوید باسی تو الکه نوید او باسی تو لړلی روا صدیق احمد صدارت زیب مارتون ټیم نیم مارتون ټیم نیم الکه سو سنوم چلی دا نیو سٹار دی جی نیو سٹار مارتون کمال کا شاٹ اس کڑے کڑے اس گیند کو دا دیا اور فیلڈر تو لانگان پر موجود ہے لیکن لانگان سوراب خان شنگلا سفید میچ کلر ہے الکه سفید میچ تا نشته یارا چکلا او انشاءاللہ تا تو بو خصوصی او فیکچر کم گورا پتہ بدلتا لگی سجاد احمد پلیز کمنٹ کمیٹری کا وے جی کمیٹری کو شو کولے تو سب اپڈیٹ رکھو کمیٹری او کس کے لیے گیا لے سوراب خان شنگلا نیو سٹار مار دوں گا او جی ہاں بالکل نیو سٹار مار دوں اور اپ کا ڈر تھا یہاں پر گیپ کو ڈھونڈ نکالنے میں کامیاب نہ ہو سکے اور اسے مشکلات میں گری ٹیم کو ایک اور دھچکا پہنچ چکا ہے کیا یار میمون جب آیا تھا اس کو کیوں نہیں کھلایا ہمیں جواب دے دے یار پتہ نہیں میں پوچھتا ہوں پھر آپ کو جواب دیتا ہوں یار میمون یہ کون سی ٹیم ہے یار تم بتاؤ مجھے میں آپ کو جواب دوں گا انشاءاللہ حضرت حسین اتر رمیزی رو رہا بالکل رمیزی میں رو رہا قربان وایا السلام علیکم بھائی جان کم کم ٹیم وعلیکم السلام بھائی جان شنگ ورسز مارتون گلے ون ممتاز احمد اس میچ کا بتاؤ یار میں آپ کے بات کو سمجھ نہیں رہا ہوں آپ کائنڈلی اردو میں لکھو لیکن انگلش میں پورنش والا کا ممتاز احمد سے بیا ہوا ہے جزا پتی خبر استا پورنش ہوا سوراب خان چنگلا خا جی خا ارشد یوسف زی سلام علیکم سلام رو خی جوڑے سوراب خان چمرا کیمرہ ٹک نہ رہا ہو بالکل ٹک سن لگی دلی او حالات خراب دیکھو موبائل نو اس کا لرے جی چرازی ہوا تے اگو ٹک سخلی وسیم سجاد شنگ سوز آؤٹ شی دے لکہ امتیاز سہیل دا کسان آؤٹ شی دی سپرد خاک بیٹنگ دے چاہ دے بیٹنگ دے شنگ دے ٹیور کی حساب سے کل رہے ہیں ٹی ٹین کے بارے میں ہم کہتے ہیں کہ تیس سے بھی تیس ہو ٹک ٹک سے پرہی سے اگر ٹی ٹین سے مزید چار ہو کم کر دیجئے تو اتنی طور پر ٹیور کا کھیل رہ چکا ہے اور ٹیور میں اتنی طور پر کوئی بھی ٹیم مشتاق احمد سلام جی سنگ گئے خیر دے جی تازو خیر سیاد خیر دے جی مننا دور دکھائی دے رہے ہیں اس وقت پچھلی میچ میں کافی بہترین گیندبازی کرنے والے نوید گیندبازی کرنے کے لیے آئے ہیں کافی بہترین گیندبازی کی نوید نے ایک بہت ہی بہترین پیر نوید جن کا تعلق جنیر سے ہیں اس وقت دیکھنا پڑے گا کہ نوید کو کس طریقے سے ہینڈل کرتے ہیں بیٹسمین کافی بہترین گیند گوہر علی تبسم ٹارگٹ پوز ورکی کے خیریتا اس طبیعی ہوئے کہ خیری خواہ انہیں بیٹنگ دے روہا بیانیس تک جا پہنچا کافی زیادہ گراؤنڈ موجود اور کافی زیادہ خوبصورت گراؤنڈ سب اگر دیکھا جائے تو کرکٹ کے خوبصورتی کے طور پر کراؤڈ کی وجہ سے اور سب کراؤڈ کافی زیادہ ہے شاٹ فیلڈر موجود جواد ساگر رن سودی رن ضرور دغدی تو مہا سڑے ہو کے تو سرو لگی تھا پر
तो यहाँ पर एक और डिसीजन जो देखते ही है कि अंपायर का डिसीजन आदमी और आखिरी होगा कि किधर से कहाँ से होते हुए, लेकिन देखते ही है कि अंपायर का फैसला अभी तक कंफर्म नहीं हुआ है। बिल्कुल बाजी दादा फील्डिंग वाले का सामने अंपायर ने आउट करार दिया, क्लियर कट गेंद, क्योंकि गेंद ठहर नहीं लगा, खाली पर खाली का चप्पा जाके लगा था और कैच कुछ फांसी नहीं पड़ता, तकरीबन दो तीन चुतर के फर्क पे ये कैच बहुत ही जबरदस्त कैच लेकर बैट्समैन के लिए इसका खातिमा किया। एक सिंपल सा डिसीजन था, अगर अंपायर ने आउट करा दिया है, अंपायर का फैसला खत्म और अटल होता है, सब अंपायर के फैसले को किसी भी कोर्ट में चैलेंज नहीं किया जा सकता, दोनों बहुत बेहतरीन और काफी तजुर्बेकार अंपायर हैं, क्रिकेट के बारे में बहुत जानते हैं, रूल्स रेगुलेशन को बहुत ही जानते हैं, दोनों सीनियर अंपायर का चुनाव किया गया है और टेक्निकल तौर पर काफी बेहतरीन प्लेयर भी हैं दोनों अंपायर, दोनों अंपायर का ताल्लुक छत्तीसगढ़ से है, अरशद मुबारक मुबारक आओ, बिल्कुल सुहेल में चरुआ प्लीज नाराज नहीं होना, हमें जवाब दे जब मुनीर उसको क्यों नहीं खिलाया, मेहमान का ख्याल हम क्यों नहीं रखते, इंशाल्लाह हम जरूर रखेंगे, लेकिन वो आउटसाइडर था और ये रूल्स में नहीं है कि हम आउटसाइडर को खिलाए भाईजान, रूल्स नहीं है। नेट स्लो दे सुपर खाक से, बिल्कुल नेट स्लो दे आओ। सुहेल शंग से रिश्ता कना पता नहीं लगी अलग आज होता तब हुए अच्छा मसाला वाला पता नहीं अच्छा क्या हुआ ना हुनो आउ तो आउ तो गेंद को स्पिन करने में कामयाब हो रहे हैं, इसी पिच पर एक निर्भर वर्ग आप गेंद को स्पिन करने में कामयाब होते तो बैट्समैन के लिए काफी ज्यादा मुश्किल बिल्कुल करेना की गाल की तरह से दिखाई दे रहा है, आफाक अहमद कुरबान रो वाले न जवाब तलब वाले न रखू यार, तो सवालों का कुरबान खा कुरबान तलब जवाब रखू के खेरी जवाद सागर स्कोर हो क्लियर करना एक निकल पर आसान नहीं होगा, स्कोर रहते हैं खा जवाद सागर से कमेंट्री बम खाड़म दे स्कोर मंग तो हुई ना स्टार्ट के साथ चहल करने के अंदाज में स्कोर आप पर ऐसा की गेम पर देर रन आउट वेरी वेरी ऑफ दिस नो टेनिस सेफ व्हाट्स गोइंग ऑन इन द मैदान द ड्रामा स्टिल कंटिन्यूज वन मोर इन द बॉम ऑफ द लेग बेस द स्कोर मूव्स टू 44, this is one number 15, progress, terrific comeback from the Vision Company. फजल राशिद स्कोर सो दे स्कोर तपोस को मैं कमेंटेटर आलम दे खबर खबर गई स्कोर से ना हुई बस हुई 44 और पिंजा उठी 44 रन दे रहा मावी दा कैमरा बाल पसी खोजा हुआ है
صحیح کل خوزی سڑا فاق احمد سیب دو مادغا نکی گی گنا سا خبر خوبا گل بدل خودو ما کار نکی غال لاری غوڑ کتا میاب شی ماجد فردوس خان سنگ رو را خیب را بری جواد ساگر اوور زما په خیال پنځم دی لکا مور دی لکا محمد حریف سے قربان ہے سڑا اللہ دی کامیاب کو قربان راو لے گا کنا یار خبئی مانا نہ روا فضل فضل شاد زمان عمر بھی راجا ادبار خان ظہیر خان تب کے سلام ہو وعلیکم السلام رو رہا ادبار قربان خان وعلیکم السلام بس چرا شی تھا سلام ہونا بہت ہوگا حالانکہ شنگ 48 رنز کو بچی ہو رکے 47 رنز ٹارگیٹ اوور کا مارتوں گا اچھی چور میچ لگا مسئلہ ہو پکے ٹیم دا کے پسی بل میچ تھے د شنګ او د چکیسر 11 نو هغه د وژنه ټیم مسله وا چی چی ور میچ شو واغه کې شنګ ټارګټ ورک 47 20 مارتو ابل زده ما منفر من دې ته مې دا لګن صحیح نه دا لول نه بیټ ریټ کو کنا دا اوس کمنټ د دې دې ته کمنټ نه غني تر بند نه بیا بس